گوش تران مراغش مهمان حيال وخبر آهني وتي جندگنت گدان ٹی وی اتفاق کنک علمی نائند گدان ٹی وی وتی چارو کو گوشتارو کا نہاترہ یک وسیلہ کے درشان آزادی سر یقین دارید او وتی لس محلوں کے اثراتی پر نوشتہ کار و خواص سیاسی و مذہبی سروکان ہمایانی جندے زبان و برکنگ موقع و آثراتی دنت گدان ٹی وی تران مراگش چارو کا نام پر مہر سلام سرباتا شرپندہ ہر جگہ ہر کجا شاتو گل باتت مان چکے دنیا ریاستانی سسٹمانی سرا نظامانی سرا چارا گوڑا پاکستان دنیا ہمارا ہما جتائیں ریاست یا ملک گندگا کہتے ہیں کہ وہ دا انسانانی گارو بوگ یک گارو بیگوہ بوگ یک عجیب گپی نہیں پاکستان تہا لکانی حسابہ مردم کے پی کے سندھ اور بلوچستان اچھی گارو بیگوہ بوگ ہیں ہمیں گارو بیگوہ ہیں ہمیں گارو بیگوہ ہیں مردمانی خبر و حال پاکستان سینٹ تہا پاکستان اسمبلیانی تہا اور پاکستان پرائم منسٹر ہاؤس مدام کھنگ بھی تو ہمیں اس طرح جیڑک بو گئے 20 سال ہیں پاکستان ایگی شینگا نہیں یہ مسئلہ جیڑا حل کرت کنگا نہیں کہ گارو بیگوہ ہیں مردمان کے گارو بیگوہ کنگا ہیں بلے نی ریاست دیگه گپ بدرتا ہے کہ ہما بلوچ کہ گار بو گیا کہ آ بزان دیگه ملکانی مردما دیگه ریاستانی فورساں آتا آئنا بڑا گرتا برتگا اور یا کہ افغانستان یا کہ ہندوستان بلے جوستشیں کہ دیگه ملکی ریاستی فورس سے بیت تی ملک اتحادی مردما تی سرکاری ملازماں اسٹوڈنٹاں آ درہائے نا ببا ریاست صحیح نہیں گوڑا ایدہ نزوری کئی ہیں یکنی میں کہ میں چاہ رہا کہ بلوچانی تہا کسان سالیں تفلان سے بغیر تک 95 سال مردم گار بیگواہ کنک بوتگان تو شہید کنک بوتگان اشانی تہا ڈاکٹرز ہوں گو ننگو اشانی تہا انجینئرز ہوں گو ننگو اشانی تہا اسٹوڈنٹس ہوں گو ننگو اشانی تہا شپانک ہوں گو ننگو اشانی تہا درزی تاجر بس ڈرائیور یا درائیں طبقہ مردم برگو گارو بیگواہ کنک بوتگان گیشتر مردم کے بارہ کو گار کنک بوتگان او وانندہ مردم بوتگان یا چا نودر برجا ہاں یا چا سرکاری ادارہ ہنی تا ہمیں وڑا انجینئر اور ڈاکٹر کی میں گپا تا وڑا ڈاکٹر دین محمد بلوچ کے بلوچستان تھا یک زانتکاریں یک پولیٹیکل یک دانشوریں مردم یا کہ آوتی جاب ہے سر فیلڈ ہے سر ڈاکٹری کرنے گا یا کہ آ رہا 28 جون 2009 شا جاب ہے سر ڈیوٹی سر اور ناچ خوزدار اچھے اوار جنگو گار کنک بو نوی 16 سال رو گائیں کہ ای جد و جہد ہمیں جد و جہد تھا آئی کسان زہگ بانک محلہ بلوچ اور بانک سمی بلوچ ہمیں وتی پیسے گارو بیگواہی جد و جہد پشتہ کار کا نگائیں کہ آ کو جام طاقت تک یا رشید زرتشو ہمیں اسی طرح چھے کہ کوئٹہ لانگ مارچ اچھے بغیر بو کرتا لی کیمپان چھے درا یا کہ پروٹیسٹو ہڑتالاں چھے بیا تاکہ آدم آنگا 4ویں کلاس بزائیں 11 سال عمرہ ہے مروچی یونیورسٹی اسٹوڈنٹ تنینگی سی تک پاکستان ریاست آ رہا ای جواب نہ داتا کتی پیس سارے کیب اڑتا اور تی پیس کو جائیں جی منتوار بانک سمی بلوچ کے تو آتے میں دیوان مطلب وشات کنا پیس رہا سلامت باتیں ماہم شمی باز منتواران شما مارا تی گپانی دی مائر کنگے موقع دات باز منتوار شما جی سمی چو گپ تو مندستا سوشل میڈیا ادا او دا باز بوتا کہ کدی ورتا چون بوتا ایشانی سر منگشتر پدر انتر گپ کنا کہ قانونی صورتش میں کجا شوتے گے کہ عدالتی رنگش میں شمار اچھی ریزلٹ اور موز رستا اسی اچھی عبید منتر یک جستی پیسر ایش کنا کہ ہمیں سفر کے تو کنگا بوتے گے تو ہم کی 11 سال عمرہ چھ بغیر تو روچی مروچیا تی لانگ مارچن چھ بغیر تک اسلام آباد وزیر اعظم ہاؤس تک بیا ای دوران اچھا باقی ادارہ چھ علاوہ ہمیں نفسیاتی ٹارچر یا کہ تو گشت کرت کنے کہ ای مردمانی رویہ چاہے پاکستان صحافی بوتگاں یا پاکستان اسمبلی مردم بوتگاں یا کہ کجاں واقدار بوتگاں ایشانی رویہ چون بوتا گو شما جی ہنچو کہ تو
मनी कमाशे बेगवाही गप जते गुड़ा हमा लोगा के यक मर्दुमे बेगवाह कनक बीते गुड़ा हमा वहदा चे टोटल फैमिली सफर कनगा लगीते तो आई लोग तहा बिगरे तांके ता मजम मजने जागहा अदालतान बिगरता कोर्टा बिगरता असम्बली अनिता बिगर ए द्रोहें जागहा मनी उमर आ वक्त सक कसान बूता के मनी कमाश आवर जनक बूता गुड़ा कुल्लांची पेस मामी गुशिं के लोग सोसाइटी तहा मा सक बास चीज फेस करतगा कशुकेर मर्दमाच शिबास चीज स्पेशली जिब्री गुमशुदगी जिंद वत यक सक्का बला है ट्रॉमा है कि तो शप रोज हमें मेंटल स्ट्रेस तो काए तो नजाने तई पित कुजाए ची वड़े तो काए वड़ वड़े अफवाह खायन ते डेली बेसिस मनी कमाशे हवाला लाते न गुश्ता के अल्लाह मका आई डेड बॉडी अतका लहते न मारा गुश्तक के आई तई कमाश दराबूता च फिलान जागहा आई जिंदगी सलामती हालत का लत के मर्दम दरख्तगा चे जिंदानांचे गुड़ा आवा मारा हमें हाल दाता के तई कमाश महमूद तू का दिस्ता सलामतिंग गुड़े ए कुल्लें चीज आनी तहा यक तई जिंद कंप्लीटली यक अनसर्टेनिटी तो का बीते हो तो वत न जाने के तई तो कुजाम ने मगाए तो यक मर्दु में होती स्टेटस न जाने क्या कुजाम वड़ा है चूने कुजाम हालत तो का आया अगु जिंदगी ना मारा वार बिकनी माई वस्ता वदार बिकनी माँ कुजाम चीजा बिकनी ए वत यक सक्का बला है यक ट्रॉमा है ओ पदा इसी तहा तो कि दर का है उती चप्पू चागिर्द तहा आउ द तरह सक बात चीज हस्सा की तरह फेस कना कपनते तरह गप उश्के न कपनते पदा सही चीज इशंत के तो डन्ना दर का है तो हमूदा की वती पिते वास्ता के मन बूतगो मा अदालत तानी तहा शुतगो मा सुप्रीम कोर्ट हाई कोर्ट बूतगो मा असम्बलिया ने तो का शुतगो थी कमाशे वास्ता गप जता या के प्रेस क्लब बे बनते कोयटा कराची इस्लामाबाद प्रेस क्लब में कसानिया चे बिगता के तमरुची मा हमें प्रेस क्लबानी दे मा रुस्तगा मजन बूतगा वती कमाशे एक्से गुमा और ए दौराना हमारा चुशे हिच जगह या हिच अदा रहे तो का मारा दिल बड्डी दयग न बूता मारा मुदाम अमी चीज रियलाइज करना न बूता के माँ सक्का मजने दहशत गर्दी चुक्के या माँ सक्का एक बला है क्रिमिनल मर्द में वो आई चुक्के वो आई बाजियाबी गप्पा जन गए मुदाम मारा थोड़ी का हमें कमीशन है कि वस्तगिन साला 2020 था माँ 2020 तो यक का गुड़ा माँ हमेशा शुतगता मनो शबीर बलोच गुहार सीमा बलोच माँ शुतगता कमीशन है था हमें के जज जिंदत जस्टिस फजलुर रहमान आया मारा अंची सवाल कुर्त माँ वत हैरान बूते कि आया इदा मावती मर्दु में रंदा अतकगे या कि माँ इदा कैसे इन्वेस्टिगेट कनगा इदा मारा आर्तगिश और या कि मारा द कॉल कना कि शुमा ब्याइश में पीशियम बले वादे कि माँ ओदा खाए मारा हमें वड़े जस्तो पद कना आखिरा माँ हमें सरपदवा के ए में तजलीला कनगा है माँ वती लोगन चे दर खाया इदा खाया ए मैं हमा गप्पा निसरा मैं हमा रवैया निसरा कंदा माँ हमें सवाल जुस्कुर तक के माँ चादान ता इदा सफर कनी काई शुमा कमस का मनी कमाशी हवाल हा मना यक शुमा गप्पे बगुशिता कि मनी कमाश चूने बुरा मना हमें गुशक भी के तो शरण दोमी चक्कर माया मतलब हमें और पेशदार भी थे कि तो इदा आज का गए और मैं हिच्ची जरूरत है नहीं मैं हिच्ची जिम्मेदारी है नहीं माँ वत इदा आरग नबू तो का हमें गप्पा करने गए कि शुमे हमें कुकारा नहीं पुछता माँ मजबूरन यूए ना मारा प्रेशर रसगा और माँ आज तक एक कमीशनर के सांदार गए अदरवाइज मारा हिच 1% हम इंटरेस्ट नेस्टिंग के माँ शुमे उड़े मर्दमानी के साम बुजुरा और पता सीमा बलून के हमें और सवाल जुस करते हैं गुड़ा सीमा राम हमें और कुशक बीतें के तो अगर एक जालबुले मबूते ने गुड़ा माँ तई कैसे तरा मायदा दिक्का दातगा गिर को तगा चलोगा जिका शितगा हमें उड़ा अदालत आनी तहा माँ भूतगा
ما گوستگیں سالتها منی جندارا ہمیں عدالت جج بوتا اشیا باقاعدہ منا گپ جنگے تک اجازت نہ داتا منا گشتگی تو ترا گپ جنگے اجازت نیستے ای وڑین جاگا یا کہ ہمیں روڈانی سر درنا داتگا پریس کلبانی تو کا بوتگا اودا صحافی اتگا مارا چون چون سوالش کرتا یا کہ چونا ہے مردو بوتگا اتگا ایشن وڑ وڑے سوالان چ مار ہمیں لگتا کہ اے میں درد میں تکلیف سرپد بھوگا نہ بلکہ مارا ہمیں چیزیں گیش ریئلائز کرائیں گئے کہ ما وکٹم ہے ما ایدا مظلومہ میں دا گپ گوشت دارنگ ہمیں صحافی نہیں تو کچھ کہتے ہیں میں ویڈیو گپ پاتا ہوں ویڈیو میں پیشتا رہا بھلے ہمیں اسی طرح جی میرا نام سمی بلوچ ہے. میں لاپتہ ڈاکٹر دین محمد بلوچ کی بیٹی ہوں جن کو 28 جون 2009 کو پاکستان کے خفیہ اداروں کے اہلکاروں نے جبراً اٹھا کر لاپتہ کیا تھا. کیا ثبوت کیا ایویڈنس ہے آپ کے پاس کہ پاکستان کے خفیہ اداروں کی جانب سے آپ کے والد صاحب کو اٹھایا گیا؟ کوئی ثبوت؟ سر ایک تو میرے والد سرکاری ملازم ہیں جن کو دوران ڈیوٹی ہاسپٹل کے اندر سے رات کے 1 بجے اٹھایا گیا تھا اور وہاں پر 15 گاڑیوں میں جو ہے FC کی وردی میں لوگ آئے تھے اور سادہ کپڑوں میں ملبوس شخص آئے تھے جن کے ہاتھ میں اسلحہ بھی تھا. وہاں کی جو چشمدید گواہ ہیں وہ ہاسپٹل کے چوکیدار ہیں, انہوں نے خود اپنی آنکھوں سے دیکھا تھا. اور فوٹیج اس کے موجود ہے FC کے اہلکار جب وہاں پر آئے؟ جی نہیں سر, اورناچ ایک ایسا علاقہ ہے وہاں پر بجلی نہیں ہے, فوٹیج کہاں سے موجود ہے؟ کیسے پھر آپ ایک چوکیدار, ایک عام سا چوکیدار کے کہنے پر چشمدید گواہی کے طور پر وہ سامنے آ سکتا ہے اور اتنے بڑے ادارے کو آپ, پاکستان کے اداروں کو آپ اس وقت ملان کر رہی ہیں؟ سر 2015 تک جو لوگ یا خفیہ اذیت خانوں سے نکلے ہیں پاکستان کے ٹارچر سیکرٹ ایجنسیوں کے ٹارچر سیل سے, انہوں نے ہمیں انفارم کیا ہے کہ وہ میرے والد کے بارے میں اندر جانتے ہیں, وہاں سے ملاقات ہوئی ہے. ہو سکتا ہے انڈیا والے پروپیگنڈا کر رہے ہوں, آپ لوگوں کے اٹھاتے ہیں اور تاکہ آپ لوگ پھر ہمارے اداروں کو جو ہے کلیم کریں, ان پر الزامات لگائیں. ہو سکتا ہے, یہ بھی ہو سکتا ہے, کیونکہ مثالیں ہمارے سامنے موجود ہیں. کافی نام ہیں جو میرے اس وقت ذہن میں آ رہے ہیں. کلبھوشن کی مثال سب سے بڑی ہے, تو وہ لوگ بھی کر سکتے ہیں. پھر تو یہ بہت ہی نائل ملک ہے, یہاں کے نائل حکمران ہیں کہ یہاں کے سرکاری ملازموں کو اٹھا کے لے کے جاتے ہیں انڈیا والے. اور یہاں سرکاری ملازمین تو بہت زیادہ ہیں, کس کو وہ انڈیویجول جو ہے سیکیورٹی دیا جا سکتا ہے, تو بہت زیادہ مشکل ہوتا ہے, ڈیفیکلٹ ٹاسک ہے. بھلے ہمیں اسی طرح صحافی انچو جرح کر گئیں طرح گوشہ گئیں کہ جس طرح یہ کر گئیں کہ تیکر ثبوت چیاں کہ تی پستر پاکستان فوجہ برتا یا کہ طرح یہ جست کر گئیں کہ تو یک چپراسی یہ سرا چون باور کرنے اور انچو پتہ سیمی کا پمیش بوئیں کہ انچو مردم پروٹیکٹ اپ ملازمے گا ریاست کورٹ نکاں کہ ہر ایک کی شخصی پروٹیکٹ اپ کہاں. بھلے دیکھیں ایک مزانی گپی دیما یہ آئے گا ہے کہ گوشی کے بوت کہاں کہ انڈیا یا افغانستان آتا تی پستر شمع مردمانہ اغوا کرتے گا پاکستان ریاست بدنام کرنے کے واسطہ. آیا ہمیں گپ چی صحافی عابد ادارہ نہیں تھا JITA گا یا ہمیں کہ پاکستانی کیا اسمبلی نے جوڑ کرتے کمیٹیاں ایشانی تہا شمارا چوشیں احساس یہ گپی جانا بوتا ہے اکیڈمک کرنی تہا کہ شمع مردمانہ ڈنی ریاست مردمہ تھا اغوا کرتے گا. جی یہ صحافی ہے کہ تو گپ جاتا ہے, یہ منی خلا صحافی جندہ ریکارڈنگ ہے کہ ایشی دیما آرتا اچھا تو پیسر ہم مارا انٹرویو کنک بیتے گوڑا مارا ہمیں وڑے سوال جو اس کنک بیتے مارا کنفیوز کرنے کا کوشش بیتے اور مارا بعض رندہ ہمیں گوشک بھی کہ چوشیں سوالان چی مزانک لوٹن کہ ہما حقیقتیں ہما راستے ہما در بیتے ہیں. مطلب ایشانا میں ایک گپ میں درد تکلیف ادرا ان چیز ایشانا پورا ایک جو ڈرامہ ہے لگن تے ایشانا لگن کہ ایشانی زندگی اصل حقیقت دیگر ہے, یہ چیزانی سرا باور تک نہ کننتے. دومی تو جس کو تا کہ ما سوالانا یہ وڑن جس تو پدانا دیگے جاگا ہم گندگایا گوڑا گوستگیں سالا ما گوستگیں 2 سالانی تو کا منی کماشی واسطہ سے GIT بوتگا کہ یکی خزدارا 2 خزدارا بوتا یکی کو ایٹایا بوتا ایشانی تا ہم موجود بوتگوں ادا باقاعدہ مارا ہمیں وڑی سوال جس کنک بوتا کہ تئی کماشا انچو سالا ہت کچھ گپ نہ کرتا, تئی کماش ہت چوشی فوٹو یہ ریکارڈنگ یہ چیزیں شمارا نہ مل لیتا, تئی کماش کوہا تو نہیں کہ شمارا رابطہ کنگا نہیں یا کہ تئی کماش بگندہ رابطہ تا ہاں شمارا ڈرنا چی فنڈنگ رسگا ہے ہمیں وٹ پروپیگنڈا کنگا واسطہ باقاعدہ ہمیں سوال جس کنگ بوتگا ما GIT نندو کتوں ہمو دا کیستے ایجنسی یعنی مردوں میں گوڑا وتی دیگے سینئر آفیسر رگشی کے ڈاکٹر دین محمدی کیس چو دیگے وڑیں کیسے آئی چو کم دیگے ملک یا فراری والا کیسے گوڑا ایشیا رتو ایشی فیملی اور مطمئن پہ کم پدا منترا کمپلیٹ کیسا گوشیں کے اصل کیس چیئے گوڑا من ہم دا ایشی سر سخت چڑتاں کوکار کو منگو من ہمیں چیز واسطہ آتا کہ شما منا بگوشی منی کماشی کیس چیئے شما چمن چیر دے گئے شما گا گوشے کہ ڈنی ملک کیا شتا
ठीक है शुमा ब्यारे ये चीज साबित भी कने भले ये बड़ी चीज पेशदार मार हर कुछ अच्छी हमें चीज लगी थी कि मैं अमा तकलीफ जिंदे मैं अमा अजियत या कि माँ में गप्पा गुशन कि मैं मर्दम बेगवा कनक बूतगा ये 1% मैं गप्पारा यकीन न कना माँ ईशान इसरा मजने तवक्को दाश्ता कि ए मैं मर्दमाना दर गे जा मैं मर्दमानी शोहाजा मैं गुम अमरादारी के ना वती अमा कानूनी जिम्मेवारियां नहीं सरा उठता भले दोमी ने मगा मगिंदन कि मैं हमें गप पस्ता मैं हमें गप्पा ना हम मजा के वड़ा देमा कारण बारा या कि जोस थंचिंग कनन तिंग के अच्छा अचमारा लगी तिंग के हिच शुमारे नलो टार्चर करना शुम मया है मतलब तो गोशक लूटे गए कि तो एज ए विक्टिम ये जे आई टी शुतगे अदालत यानी कि इन्वेस्टिगेशन की मीटिंग गनी था कि वो जेता जेता डिपार्टमेंटनी मर्दम निश्तगा नु बजाय शिया कि आ तई मसला सॉल्व बेगा या कि तई वहाँ के मर्दम गा रहे हैं तो हर किसी तरह के इल्ज़ाम जाने के आई सर बरो इन्वेस्टिगेशन और तफ्तीश बेगा ज़्यादातर नफसियाती टार्चर हमें विक्टिम मार कनक भी तो आ रहे जहनी सूरत दबाव दायक भी कि तई मर्दम जिस्ता शोता दबाई हैं फलान जगह या माया हवाले तुरसेना तो शे ए वड़े अमली बुआ गए ईशानी था जी कानूनी अगर नजर पिचारे ये मसला कहते हैं जहनी दबाव तो का कहते हैं ये तरह जहनी टॉर्चर करना गो तुरसे न गए तरह खौफ आमाच करना गए तो का कहते हैं उतर हरास करना गए तो का कहते हैं ये चीज अगर कानूनी नजर पिचारे ये सक बात चीज तो का देमा कहते भले बदकिस्मती माए कंचे मुल्क के तहां के इदा मौत मर्दमानी जिंदगिया और सलामतिया पट्टे न कना मा ई वड़िन जाग हमेगा पक चूना ये कस गोशनदारी थे कि माग हरासमेंट है या कि माँ ई वड़ मेंटल प्रेशर है गप्पा भी जननते भले हकीकता ईशानी सकबाज कोशिश हमेशा माँ अदालत तो का हम बूता को अदालत ता हम मन हमें गोशक बूता के तो नेक्स्ट टाइम माया या कि ईशानी रवैया अंशुश बूतगा के जबरदस्ती मर्दों मायूस भी अच्छे अदालत अच्छे हमें कमीशन जोड़ कर बूतगा या कि हमें कानूनी तरीके है कि गप्पा जना ये हमें अदालत जिंदा मायूस बेवा ओती लोगा बेनिंदा भले मनी जिंद बुता मा ये रवैया ना अच्छे अदारहानी नेमगा सक बाज दे रहे सक बाज सालें के मैं बर्दाश्त करना बुतो भले मनी गप हमें बुता के तान के मनी कमाश हवाला मना चीजें मालूमात न रसीते शुमे ए हरास करना शुमे मेंटल प्रेशर दे या कि हर ने मगा मारा खौफ तुर से आमाच करना माँ ये चीज सरा न तुरसी और तान के मनी कमाश हवाला है चीजें मना न मिल लेता माँ इशू सरा एक आज सरा ये स्ट्रगल था खामोश न भी शुमे गुमे आस्ते वजीर आजम बगो इमरान खान गो शुमे मुलाकाती बुतगा गुड़ा आई फाइनली गपची ता आई छे वादो करार या रिजल्ट छे दा तरुश मरचिया जी चुशके माँ गिंदा वजीर आजम जिंद इंटरेस्ट नहत हमें फैमिली जानी गुमा गिंदो निंदे और आवानी गप्पानी गोशदार गए भले चुशके इदाचे हमें फैमिलीज शोता फैमिली जानी उदा मुतालिबा हम हमेशा के वजीर आजम चुशके इक्तदारा आएगा पेसरा हम हमें गप्पाना जता कि मकुल्लाम पेसर मिसिंग पर्सन इशू हल करना और हमें दरमियान स्टेटमेंट हम दाता गते कि मिसिंग पर्सन इशू हल बुआ गायन धूमी ने मगा मागिंद गायन के हमें कि मैं मर्दुमा बीगवा हैं हमें फैमिलीज मारा गोना था एक विषय कि मैं मर्दुमानी हवाला हिच दे मगा बुआ गाने गुड़ा ए फैमिलीजा फैसला कुर्त के मा इस्लामाबाद आ रहा पंच रोज माउदा प्रेस क्लब देमा में भूख हड़ताली कैंप लगे आउदा या कसे नयते हुकूमत ने मगाज कसे हमें गप गोश नदाश्ता हमारा जोस्तम न कुर्त की शुमेदा परचा तगे गुड़ा मजबूरन मारे डी चौक का रवक कपते हैं चुशके डी चौक आयनी जिंदे वास्ता सकबाज प्रेशर दयगायत आयनी जिंदारा के लवाइकी नास्तगा इधर रोड सरा निश्तगा बाकायदा हमारा पुलिस सकबाज आउदा तंग पोता हमारा तुरसेनक बूता इवन में अमुदा के इजहार यकजहती कनो के मैं मर्दुम बूतगा आवाना बरक बूता पुलिस आवाना गित्ता 24 घंटा तक तो का लट दातगा कि शुमा परचाशना सपोर्ट करें इवड़े बाज रवैया बूतगा सक बाज आउदा हमुदा के एसी बूता डीसी बूता अतगा मारा तुरसेन तगेश के शुमा दाचे दर ने आए मा शुमारा जना शुमे पीरे जाल बुला ना मगर कना अच्छे इस्लामाबाद अच्छे डन्ना चगल दया तो ये उड़े बास चीज बूतगा लास्ट गुड़ा ईशानी के रख देगा ऑप्शन नहीं तगत गुड़ा मजबूरन वजीर इंसानी हकूक शीरीन मजारी साहिबा आते हो आयामे गोश्त के माश में मीटिंग का प्लान करना भले हन्नू शुमेदा चिस्त बेवे गुड़ा ये लवाइकीन हम सक्का बाज दिल प्रोश बूतन के मा इंचो सालें यक दर्द तकलीफ जुरता मुल्क के वजीर आजम के रात का भले मारा अंचो खाली दस्ता पात कनक बुआ गाएं पदा हम आवनी दिला एक उम्मीद इस्तत कि हमा वक्त वजीर आजम में जिन मुलाकात करते गुड़ा लाजुम में केसानी हवाला कसानी जो
دل بڑی مارا دنتے ہو میں کہ سانی حوالہ کا سانی دلچسپی دے ما آرگ بیتے گوڑا ماہی پت کے منو سیما شبیر بلوچ گوہارو چیئرمین نصر اللہ بلوچ مائے سہ مرد مارا گشتش کے شما بیائے شما میٹنگ پلان کنگ بوتا پی ایم گوما گوڑا ما ہمیشہ شتم 8 مارچا میں میٹنگ اودا بوتے وزیر اعظم میں گوما گوڑا آودا کہ ما شتا اولی سرائے شرک کے وزیر اعظم جندارا ہمیں لسٹ دے بوتا تو ہمیں ڈیٹیلز دے بو گئے تا آئیواتش ڈینائی کرت کہ اے چھے مطلب شما منا دیا گئے اے ہچ وڑ امپروف نہیں یا کہ شما گوش گئے کہ ما جبری گمشدگی یعنی سرکار کرتا اے ہچ وڑے ریزلٹ ہی نہیں گوڑا پدا میں جند بوتا ما یک نو کے آئی وزیر اعظم مارا لسٹ داتا و باقاعدہ 1 to 1 ہمیں کہ فیملیز مارا گون بوتگا یعنی سٹوریز ما آیا نا گوشتگا اونی درد اونی تکلیف باقاعدہ وزیر اعظم مارا ما ہمیں یہ چیز واسطہ مجبور کرتا کہ ترا بیگواہ مردمانی واسطہ توار چست کنے گیت تو ایک اپانا جاتا گئے ساریا اے مردمانی امید جوڑ بوتگن تیسرا گوڑا نون ترا دیما آئے گی تو اے مسئلہ حل کنے گی گوڑا وزیر اعظم مارا دل بڑی داتا یقین دہانی کرتا کہ ہمیں الفاظانی گوما کہ بحیثیت ملک وزیر اعظم ما گوشما وعدہ کنا کہ ما جبری گمشدگی مسئلہ حل کنا ہمیں کی لسٹ منا دیا بوتا یہ لسٹ مردمانی درگے جگہ پٹ پول کنا گو بازیابی واسطہ منی وتی آخری کوشش کنا باقاعدہ من ذاتی طورا ما کیا سے آرمی چیف گوما آئی ایس سربراہ گوما من نندا ایک ایسانی حوالہ ما شمارا چیزیں لازم نہ لازم یہ درا چونہ تو بیچارے پاکستان پنجابی ہو یا کہ آدھگا قوما کے پاکستان پرستان آیا چی بغیر ہما بلوچ کے بلوچستان تھا بلوچ واسطہ گپ کرنے آیا ماں مدا منی تجربہ ہمیشہ کہ چاہے مسلم لیگ بوتا پیپلز پارٹی بوتا یا عمران خان بوتا درستہ مسنگ پرسنانی گپ جتا یا کہ بلوچان جتا بلوچان ہوا پارٹی بلے ایشان مدام مسنگ پرسنانا ایز اے ٹول استعمال کرتے گا کسی کے ضرورت پوتا ہر آدھا شاہت مسنگ پرسنانی گپ جتا بولے اشارہ کسا تنگسی تک چوشی سیریس لیں طریقے نہ بلوچ آدھے کرن ہو گیا لگنے بولے ہم بلوچانی جندہ چوشیں ایک سیریس طریقے یہ نظر تو نشتا ہمیں قصہ کہانی واقعات کے تو گوشتاں کہ تو چی سفر کرتا گوازن تھا بلے اسی چی ابید پتہ تو شتا کہ تے من خیال تو یک دو ورکنگ گروپا و ہیومن رائٹس سے تو شتا کہ یونائٹڈ نیشن ورکنگ گروپاں تو ایز اے فیملی ممبر تو جوائن کرتا گو گوڑا او دا تو ہمیں جے آئی ٹی رویہ نہیں سرا یا کہ پاکستان ایشا نہیں سر تو بیان چی دا او دا جی کلان چی پیسر ما بلوچستان سچویشن اور بلوچستان تو کا میں جبری گمشدگی کی کیسا ہمیں مسئلہ نہیں سرا مانگب جتا او گوستگین سالا صرف اچھی تو پیسر منی کرا ڈیٹیل تو کا ہستن کہ منی چکا گمیشا انٹرویو بوتا گپ پتران بوتا بلے گوستگین سالا صرف منی گمیشن 2 میٹنگ بوتا 2 میٹنگ آنی تو کا موتی کماش کیس ہم گوشتا اشی ابید بلوچستان تو کا کلیں گارو بیگواہیں مردمانی جن دو آوانی فیملیز کو جا موڑا سفر کرنے گئے ایک اب گوشتا گاؤں سیمی ما بالکل کلیئرلی گوشتا و ڈیٹیل تفصیل گو ما گوشتا کہ اے ادارہانی کی شما مرا گوشے اے عدالتانی شما گوشے گئے اے کمیشن جوڑ کنک بوتا اشی شما گوشے گئے یا کہ آدھگا انسانی اکانی ادارہ ہستان پاکستان تو کا شما ایشانی گوشے گئے گوڑا ما یک پا یک کا آونا ایشانی رویہ گوشتا کہ کجا موڑا گوستگین سالا منا و سیمارا چوئے کمیشن اما کے پیشی بوتا آئی تہا میں کجام بڑا تزلیل کنک بوتا اچھے درندہ عدالتانی تہا ہم ہمارا چونے جستو پت کنک بیتے ہیں یا کہ مددگے مردمانی گو روا ملا مارا کجا موڑا چارک بیتے ہیں کجا موڑا مارا میں گپانی جواب دے بیتے ہیں مارا سوال چونے کنک بیتے ہیں ادراہی چیز یک پا یک کا من آیا نکے رگوشتگا بلے آوانی ہم گوشک یکیں بوتا کہ ما کوشش کنگ آیا ریاست گوما کے شما ہمیں بیگواہ مردم ہستا ایشانی حوالہ ہمارا انفارمیشن بدیاں بلے ریاست جند منگا نہیں یہ حوالہ میں بلے منی جند چکت باز کوشش بوتا ما ادراہی ایشو یک پا یک کا ایشانی کے رگوشتگا و دے مارتگا آخر ریاست و نمن نینو پاکستان کو جا منی کے مائی کرنا بلی یک ڈیمانڈ شما بعد یہ بکرتے ہیں کہ ہمارے جے آئی ٹی سر ٹرسٹ نکاں یونائٹڈ نیشن ہوتی ایک مردمی جے آئی ٹی کمیٹی ہے مننداری نیگوں گوڑا ما روان نا او دا ایشی چبوت کرت کاں جی
جند هم من وقت منشن کرد که گستگی چکرا ہمیں کمیشن تو کا دو ان جی آئی ٹی یعنی تو کا منی جندارا ذاتی طور ہمیں گوشتش میٹنگ تو کا کہ ما 1% شمع کے سائندہ پاکستان تا حضور کا انٹرسٹ نہ مارا برزا چے کہ استے پریشر دے بوگا یو این این ایم کا گڑا ما شمع کے سانی تو کا انٹرسٹ حضور کا ادروائز ما 1% بھی انٹرسٹڈ نہ کہ ما شمع کے سانا بزوراں دے ما بیارا ای وڑن کہ شمع مردما ای وڑ شمع کار کنے گئے شما میں کے طریقہ شما عدالتاں پریس کلا بار رہے اڑا یہ چیز واضح الفاظ نہیں تو کا من ایشان گوشتگند کے یہ مطلب مارا ایشانی رویہ استے یہ طریقہ یہ وڑن کے مارا جواب رسگائیں یہ طریقہ ہے کہ یہ کلی چیزاں چھ پد ماں میں سر پد بان کہ ادھے عدالت وط 1% دلچسپی نظور گئے ایک ایسانی حوالہ گڑا شما وط یک ورکنگ گروپ پہ مردمے دے ماں کے ادا کارت او ما ہمائی دے چیا چروان دے ماوتی کیسز آنی واسطہ نو دیگه یک پیشین یک جستیشن که شما بعضی مردم شما فرض کنید اکتیویست شما کار کنه گه هنی چونه بلوچستان تها کجام فیلد تها اکتیویست بوگ سکا باز مشکل انگران پر خاص کر ہیومن رائٹس سے سرا یا سیاسی حوالے اکتیویست بوگ آسان کاری نہیں نی یہ حالت آنی تا کہ ہر کسان گپے تر مردمان برگو گار بیگو کنه یا دمکی ده یا دیت سکواڈ وڑے شیپ یا کہ تو کے سا واب مردمان جنا کو کشگی وڑے حالات بی باوری تالان کنه ہوتا شمارا پرسنلی موبائل فون آنی سرا یا واٹس اپ ہے سوشل میڈیا ہے یا گسا دیگا چھ تھریٹ یا دمکی دے گوتا کہ شما ہوتی جدوجہد بند پکنی یا کہ کماش نامہ مگر یا گسا بنے یا ترباراں یا یہ وڑے دمکی دے یا نفسیاتی ٹارچر کرنے کے دیگا طریقہ بوتا جی سک باز کھانا گبوتا اما زمانہ کا 2013-14 کے من آہتگان جوانی وڑی ایکٹیو بوتگا میڈیا تہا گڑا ہما ٹائما منی کماش چپد منی کماشے کے مستر براس ہستے ہیں پروفیسر محمد صدیق من اے وقتا کی لانگ مارچ آئی بین گڑا پروفیسر محمد صدیق آؤدا برا پنچ روچ وتی کے رداراں سک باز تشدد کرن تے ہمیں چیز واسطہ کہ تو برو سی برازاک کا سمیہ بوش کے لانگ مارچ آیا البدم بیا او اچھ دو رندا پدا منی جند کزن استا منی جند ناکو استا کہ منی ماں سے براساں آوانا سک باز رندا برگ بوتا آوانا لٹ دیگ بوتا سک باز آوانی سر تشدد کنک بوتا ہمیں یقین چیز واسطہ کہ سمیہ واسطہ پیغام داتا کہ سمیہ را بوش تو خاموش بگو تو یہ مسئلہ دیما مرو تو عدالتاں کے رو گئے تو پریس کلبہ رو گئے اسی طرح میں بدنامی بو گئے نہ صرف منی فیملی ممبرز باقاعدہ منی جندارا ذاتی طورا تھریٹ کنک سک باز بوتا ہنو ہم سہ ماہ پیسر منی جند موبائل کمپلیٹلی ہیک کنک بوتا کہ منی جند موبائل منی آئی ایکسیس منی دستا نہ بوتا منی ایشیا ابھی فیس بک کا ٹویٹرا کے جہلا ہما کمنٹ ہستا آدروہینا نی دے مائیں کہ کجام وڑا اچھونے مارا دن کی دیا باقاعدہ مارا ہمیں چیز گوشن کہ ہما وڑا تھی پتے حال بوتا نو وڑا گندن تئی ہما حال کرنے گی امی وڑے تھریٹ دین تے آوانی باقاعدہ ہما پروفائل پکچر استا آوانی سرا کیستے پاکستان جنڈی جنو کے امی وڑیں چیزاں بلے ما گندن کے یہ مارا ترسے نگا و مارا نگے کنگے واسطہ ہر وڑے ہر با استعمال کرنے گیا او ایشی عبید منی جندے لوگ کے استے مشکے تو گائیں او دا منی کماش ہے اما زمانہ گا چھے میں لوگ بوتا او دا میں لوگ ہم تنگا تک ہمود آرمی ہے او ڈیتھ سکواڈ قبضہ ہے تو گائیں ماوتی لوگ آپ ترکنا کنا صرف ہمیں یقین تو بعض جگہ جتا ہر جگہ ہستے ریکارڈ ابل آن ریکارڈ میں جست کنے لوٹن پدا ایک بری کی تو ادور نے کہ ڈاکٹر برگ بو آوار جنگ بو ڈیوٹی سر آن ڈیوٹی بو تگت جاب سر آیا جی منی کماش سرکاری ڈاکٹریت آیارا اورنا چائی پوسٹنگ بوتت اورنا چیک جو پسماندہ ہیں جاگ ہے او دا نا بجلی سہولت استے نا او دا چھیں دیگر سہولت استے گوڑا آو دے ہاسپیٹلا منی کماشے کی پوسٹنگ بوتیں اولی سر منی کماشے وستر روک مشکلت کو شکایت کیا سکا دیگه وڑین جاگ ہے من او دا شت نہ کنا بلے پدا ہمیں گپ پوچھتے کہ ماں اگر بلوچ ڈاکٹر چشین جاگہ نروا وڑا دیگه خیر ہوتے ماں وتی مردمانی کیستے خدمتا مکنم وڑا دیگه دری قوم نہیں آئنتے وڑا ہمیں چیزانی بنیادہ منی کماشا وتی پوسٹنگ کرت اور ناچا بے بلے سالیا چھ رند ہمیں وقتا کہ منی جندو منی فیملی کوئٹا ہے با او منی پت ہم حمودہ کوئٹہ بیتے ہیں ماں اچانک گندن کے منی پتارا بار بار کال کرنے گئے لگا
که تو بیا یک امرجنسی مسئله هستن که تایی آیک سک باز ضروری انت او امریکا اسپتال کال کایا جی ہو اسپتال چ کال کھائیں تے سک باز کال کھائیں تے گڑا منی یہ وقت طبیعت خراب بھی مو ہاسپٹل ایڈمٹ بھی او منی پیت منا یل دنتے روتے ہمیں گشیتن کہ ما صرف 2 روز واسطہ رہو منا سک باز ارجنٹلی لوٹ گیا او من رواں 2 روز پد واپس کایا گڑا ہمیشہ منی طبیعت ہم ایچ ما خراب بھی تے مو ہاسپٹل ایڈمٹ بھی منا یل کنتے منی فیملی را یل کنتے اور نہ چروتے اودا کے سر بیتے ہمیں اولی شپا اودا پدا شپے یک بجا 4-5 گاڑیاں نہیں تو کا مسلح مردم وردی تو کا دے مشچیرا اسلحہ نہیں گما منی کماشا زبردستی اولی سر سک باز تشدد کننتے او پدا اوتی گاڑی تو کا مان کننتے پدا ہاسپٹل تھا یک ہمود چوکیداری بیتیں ہما چوکیدار ہم سک باز تشدد کنا ای دست پادم بندہ ار ایک دروازے کے تہا ڈرنا چے لاک کننتے او منی کماشا را چس کنم برنتے پدا ہمیں چوکیدار 4-5 گھنٹہ ہرن پر مشکل ہے ہوتی 10 پادم پچ کنتے ہوں پدا کہتے مارا سو بسرا محلہ کالت کے مارا ایکلیں کیسے گپا ننگوشت گنتے گڑا ہمیں کال کے احتگت کے ایمرجنسی اودا بوتا گڑا اودا واقعی ایمرجنسی بوتگت یا بہانے بوتگت برای کے واسطہ جی ایک بہانے بوتا پرچہ کہ منی کیستے پیتے آیا سک باز ڈیوٹی کرتگت ای آئی چھٹی ٹائم شما ایک جنریشن ہوا جنریشن کی میں شورش تھا رستا نواب اکبر خانہ چ بعد بلوچستان حالات بدل بوتگا ہما جنریشن کی نو تیار ہیں تک جوڑ بوتا میں بم بوتی رو توپا نہیں دیما رستا پاتا پر تئی جند وتی ایک وکٹم میں بوتا مطلب تئی لوگ ہر کسے تا مرچی چارا بلوچستان تا چنگے اسنی بلے بعض مردم ایکٹیو نہیں گپ نہ کھاں خاموش نشتا میں بعض مردم ہستے کہ 20 منش زانا کہ 20 سال انتشا گاراں بلے تانی کسی تکانی مردم نیائیں گپ نہ کنا ہمیں اتر نیائیں شاید ترسان دمکی دے ایک با ایشا نیم منترا یک جستے کنا کہ تو وتی ہمیں تجربہ کے تیسر وستگا 28 عمر 11 سالہ تو نو یونیورسٹی اسٹوڈنٹ ہی ہے ہمیں درمیان تو وتی تہا اور چاگرد تہا چنچو بدلی دی تو چنچو بدل لے نو جی یکی تو اشن کے منوتی سک کسانے عمر تو کا منی کوپگانی سرا ذمہ داری سک بازت کا کہ لوگ ذمہ دار منا بوگ لوٹے او منی ماس چشکے یک سک ہما زمانہ گا چی بیماری مرد میں 20 سالن تے ماں سے بیماری ماں سے علاج کنک پدا کسترین گوہارے سنبالگ وتی جند وانگے دے ماں برگ پدا ادروہین چیزاں گو ہوار توتی اما ایکٹیویزم ہوتی کماش واسطہ کہ تو تی اما ایکٹیویٹیز استا آوانا کنٹینیوسلی دارگ یک جگہ برگ ای سک باز گران بوتگا ای چیزانا یک جگہ زورگ یک جگہ برگ او پدا تی عمر کسانے ترا انچو تی تعلیم انچو نے کہ تو ادروہین چیزانا ہینڈل بکنے او شرم وڑیا دیما بیارے گڑا وط ہما تجربہ بوانا آہتگو مروچی ما یہ جاگا ساروں او مروچی منا لگی تن کہ من وتی عمرہ اچ گیش تجربہ کرتا او کیسے سخت حالت دیستگو مرچی بگن دے منی کماش بیگواہ کنگ مبوتے ما انچو سخت نبوتگتا انچو منی تو کا ہمت حوصلہ نبوتگت بلے منی کماش کے بیگواہ کنگ بوتے اچھ درندہ منی کے رہا ہم یک چوائس ہے استگت کہ من وتی لوگا بنندی مایوس بھی بین خاموش بھی بین گپ مکنی کہ نو منی پیت نئے تھے واپس بڑا من وتی بگن دے یک نارملی زندگی گوازی نگائے تا مرچی میں ایک شریں انسٹیٹیوٹ ہے تو کا وان گئے تا منی مرچی فیملی ہم ڈسٹرب نہ بوتگا میں انچو سفر ہم نہ کرتگا تو بلے منی گوشت کے تانکہ منی کماش واسطہ یک حال نیت کا من وتی لوگا نہ نندا ما ہمارو چاچے یہ فیصلہ کرتا گڑا ہمارو چاچے رند من وتی لوگا نہ بوتگا منی زندگی گیشتر جاگا عدالتانی تو کا پریس کلبانی تو کا گوستگا منی خیلا من اگا بلوٹتے نہ تا من ہم وتی لوگا نشتگا تا من انچو سفر کنگا نہ تا چشکے من مرچی کنگایا بلے منی واسطہ دومی آپشن گیش ضروریت کے منا ہوتی کماش پٹگی اتان کے آئی یک حال نیتا منا سر نبوتا ای جد و جہد جاری بیتے جی منت و اربانک میں واہگ دعا ہمیشہ کہ تئی کماشا گوار ہرچ گار بیگوہیں مردمی کے زورا کن دستہ برتگار کن ہوتا اور جلدی بھی ہے تو ہوتی لوگ ہوتی مردمانی کر رہا اوار بھی بن تو شادمان بھی بن منتوار کشم آہتی مرچی میں دیوانا سلامت بات ہے بعض میں منتوارا امید کرنا کہ نیکسٹ ٹائم ہم میں وڑی ہم فیملیز کیا وانی توار گوشت دارگ نہ بیتے
हम अमी वड़ी जाग हाँ आत बेकना आयना में मौका बेरसी वती तवार दे मा आरगे شمه سك باز منت ورا جی سلامت بات ہے منتور جی شرفندان چشمہ اشکن گئتت گوش در گئتت یک جیڈہ ہی سرا کیا بلوچستان درستان چے مسترین جیڈہ زانک بھی یہ ہما جیڈہ ہیں کہ اشتران بلوچستان پرائم منسٹر حل کرت کا یہ ہما جیڈہ ہیں کہ اشتران پاکستان وزیر اعظم اور صدرانی دستائیں یہ انسانانی گار بوگے جیڈہ ہیں یہ انسانانی گارو بیگواہ بوگے جیڈہ ہیں جب تک یہ انسانانی گارو بیگواہ بوگے جیڈہ حل مبی یا حلاس مبی یا مگی شیتیں گوڑ بلوچستان تہا قوم دوستیں پارٹی ببائیں یا کہ اسمبلی ببائیں آئین ہچ ٹرسٹی یا باورے گو لس محلوک کے سرن نوشتی تیں ہمیں گارو بیگو آہیں مردمانی جیڈانی ہاترا بلوچستان اچھے بگرتا کہ اسلام آباد در پیدل مارچ کا نگوتا ہمیں گارو بیگو آہیں مردمانی واسطہ اچھے پاکستان وتی جندے جوڑ کرتگیں پارٹی جماعت اسلامی عہدیدار اون پادختگاں وہ گارو بیگو آہیں مردمانی گپ جتا ہمیں گارو بیگو آہیں مردمانی ہاترا شالا کیچا چے بگرتا کہ شالا پاد شپادیں تحریک اون روگائیں بلے انگا ہما میں وہ بلوچ دوستیں واقدار مردمانا ایک کمار اون نکا کہ ہما مردم کی آئینی مردم گارو بیگواہ کنگ بوتگاں آئینی فیملی آنی سر چھے گوزگائیں یک مردم ایک کہ گارو بیگواہ کنگ بھی آئی پشتا چے آئی پورے فیملی سزایت ہائیں نفسیاتی حوالے ٹارچر بو گئیں ہچ دنیا تا چوشن جرم میں نہیں کہ آئی سزا 5 6 یا 10 مردمہ ردیک بیتے ہیں بلے پاکستان تا ہمیں چیز بے گئیں ہما مفکر یا ہما دانشور یا ہما قوم دوست یا ہما نبشتکار کہ فیمینزم ہے گپا کنا ہما نبشتکار کے بلوچ دوستی ہے گپا کنا ہما نبشتکار کے ترقی پسندی ہے گپا کنا اگاں میسنگ پرسنانی داشت کرت نہ کنا بلے ہما فیملی کے ہستاں آئینی سر چیچے گوزگ آیا آئینی کو مکہ وڑی نہ وڑی کرت بے کنا ہمیں یک ملاحیں جو دے محنت واراں گو مروچی کی ہمیں دانکا دیوان وحد پاس آسر بھی